خوشنودی سید کونین مادر حسنین باواز بلند سلامات خوشنودی امام زمان علیه السلام بلند تر سلامات خوشنودی سید شهدا شهدای کربلا بلند مہربان رحمان رحیم کریم اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات دربار بطول چاہے ہو ماں حسین دی تم کسی کا محتاج نہیں کر بڑے دانا سلجھ چہرے میرے سامنے جبرائیل تطہیر کے دروازے سے آیا بکر باپ کی تا زنجیر در ہلایا یعنی کنڈا کر گیا اندروں مدم جی آواز آئی کام کام نارا مدم کی آواز آئی کون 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 جلاوان دے سردار ملائکہ جبرائیل بی بی علی آہستہ بول محمد دی دھی دے گھر جو میری بیٹی دے بوئے تھے اچھی نہ بھی ذہین کریم جبرائیل کا بیٹی میں پوچھ سکتا ہوں تو سکان میری سہنا دی میں ہنا دیتا ہی ہے دربار بطول سوالی بن جبرائیل دے بی بی میں پوچھ سکتا ہوں تو سر کون ہو بی بی میں ندیتا ہی ہوں جبرائیل دے ندیتا ہی ہو کے عرش دے وستے ہیں تو ایڈا رو جبرائیل میں ذات دی دائی نہیں میں سادات دی دائی ہوں جبرائیل دے بی بی میں پوچھ سکتا ہوں میرا ایک سوال ہے کہ
کہ خاندانی طور پہ شہزادیاں نے ملک تیرا اپنا قانون تیرا فوج تیری نوکرانی تیریاں نوکر تیرے تو تخت تیاندیاں میں ہزاراں لوگ تیرا سلام کر دیں حکومت چلیندے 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 تن ہویا کہ تخت جتی دے سپرد کر کے محمد دی دھی دیا کہ نوکر بن گئی میں سپاہی بھرتی ہوا کہ آئی جی ریٹائر فطرت ہے انسانی ہر بندہ ترقی چاہتا ہے پہلی خاتون تھی کہ تخت تے بہ کے حکومت چلائیں دے چلائیں دے چلائیں دے تن ہویا کہ تخت جٹی دے سپرد کر کے تے نہ دی نوکرانی بن گئی بیبیا دی گل تھیا مکائی ہے بھائی ہر بندہ چاہتا ہے میں ترقی کروں جبرائیل اگر چنگی ترقی کیتی ہے شہزادیاں میں ہن انہاں دے برتن دھوندی پئی ہیں کدی بخاری پئی دینی ہے یاد رکھو عقیدے تے مولوی نال سودا نہیں قرآن لایا میں قرآن تے لکھ لینا قبر اچ کے سزا کرنے آنا مولوی نہیں آنا علی آنا من مٹی قبر علی نو کیویں راہ مل سی چبلا جنو کعبے دی دیوار راہ دے چھوڑے مٹی کیا کہ حکومت چلائیں دے چلائیں دے چلائیں دے تن ہوئے ایک سطر میرا دل آتے ہو رہا تھا بی بی تن ہویا کہ حکومت چلائیں دے چلائیں دے تخت جتی دے سپرد کر کے محمد دی دھی دی نوکرانی بن گئی اے چنگی ترقی میری سائنہ دی ہر دنیا تے عمل والا بندہ چاہتا ہے جو میں ترقی کروں بی بی فرق کے وے میری سائنہ دی میں حکومت چلا رہی ہوں حکومت چلائیں چلائیں ایک دن میں سوچیا کہ میری فرشیت حکومت ہے میں ان ترقی کرا جو کائنات آ کے ان عرشیت حکومت سب تو بڑی دلیل تو بیبیوں کیویں
ਮੇਰੀ ਸੈਨਾ ਦੀ ਤੂੰ ਮਲਾਇਕਾ ਦਾ ਸਰਦਾਰ ਹੈ, ਫਿਰ ਜਾ ਕੇ ਕਿਰਨ ਦਾ ਮੌਤਾ ਤੂੰ ਮੈਂ ਚਾਹਾਂ ਤਾਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਤੰਦਰ ਵਾਜ਼ ਦੋ ਇਹ ਮੇਰੇ ਅਖਤਿਆਰਾਤ ਅਰਸ਼ ਦੇ ਵਸਦੇ ਵੀ ਮੇਰੇ ਇਜ਼ਨ ਤੋਂ ਬਗੈਰ ਇਸ ਵੇਲੇ ਨੇ ਨਹੀਂ ਮੈਂ ਸਮਝਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਤਰੀਨ ਮਜਮੇ ਕਮ ਅਜ ਕਮ ਗੁਸ਼ਾ ਹਾਸਲ ਸਵਾਲ ਕਰੋ ਕਿ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਨੇ ਇਸ ਘਰ ਚੋਂ ਖਿਦਮਤ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਜਿਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਤਨਾ ਮਕਾਮ ਹੈ ਉਹ ਕਿਹੜੀ ਖਿਦਮਤ ਹੈ ਉਹ ਕਿਹੜੀ ਖਿਦਮਤ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬੀਬੀ ਦਾ ਇਤਨਾ ਮਕਾਮ ਹੈ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਜਮਾਂ ਦੀਆਂ ਰੋਟੀਆਂ ਇਤਨੀ ਮਵੱਦਤ ਨਾਲ ਪਕਾਈਆਂ ਸੀ ਜਿਹੜੇ ਖਾਂਦੇ ਨਾਲ ਉਹ ਵੀ ਮੰਗਣਾ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਦਾਦੀਆਂ ਮੇਰੇ ਮੁਕੱਦਰ ਦੀ ਰੀਸ ਕਰੇ ਸੀ
پہلے بندے تو لے کے آخری بندے تک کائنات دیا شریف دادیاں میرے مقدر دی ریس کرے سنیے سنی رہو شیئیں شیئے رہو بے قدریں لوگ نہیں پہ پڑتا میری پاک کلی دے گھر وچ بولو نوکری دی جا بن گئی بدل ویکھو بھائی نوکری دی جا بن گئی کہ دتے مدینے والے سیدا بستی جا کھڑا لے آؤ جناب فضا فرما رہے کیڑی گل خیر میں بدل کیتا ہے سردار ناصر خان قسم محمد دی عظمت بندے کیا کتھے بولن درختاں دے پتے بولن درخت سالا ہوندا ہی ہوئے جڑا جی نال مخلص ہوئے لگتا ہے جڑا مولا نال نوکری دی جا بن گئی نوکری دی بولو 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 کے دتے مدینے والے سیدا جناب فضا فرما رہے ہیں خیر میں بدل کیتا ہے میں کچھ قبول کیتا ہے خیر میں بدل کیتا ہے نوکری دی جا بن گئی کچھ قبول کیتا ہے میرا جاگ سیج مقصود میرا میری قسمت انج بدلی ہے تسلیم کرنا بہت بڑا مقام ملیا ہی اس تو کوئی بڑی گل بھی ہے ذہن وچ جناب فضا فرما رہے ہیں ذہن تیار ہوئے مقتل کی سنہری ہو گئی
قدم جب رخ قاسم سے سیرا ہٹ جس شہنشاہی میں نے ایک شادی پڑھنی اس کی ماں نہ آخے جو میرا یتیم سمجھ کے تمہیں پرواہ کی تھی امیر قاسم اس شہزادے کو کیوں آ دین خطیب آل محمد اگر سمجھاتی فرما دین اے او نفیس جدے جو 13 سال کی زندگی اپنے ہاتھ نال قاسم نے کھانا نہیں کھادا جدہ ہی کھانا کھوایا سمات اے علی دی بڑی لادلی نو ہے جدہ ہی شبیبی دی ڈولی آئیے نا امیر کائنات دی حویلی چھ دائیں انوا دیئے ڈولی رکھو میں دہلیش تے سجدہ کر دیا دائیں لہایا ہے ابو تراب دی نو زمین تے بہ گئی پیشانی رکھی سی چوکٹ نو چمیا سی چوکٹ چمکیا دی بتول کا دروازہ گواہ رہے میں تیرے تے پیر دی میں تیرے تے پیر نہیں رکھیا میں سر رکھے اندر داخل ہوئی سہن چ ایک درخت کالین بچے ہوئے دائیاں آخیا وہ پلنگ تے بو امیر کائنات کی وڈی نو ہے بیبی دی میں مالکن بن کے نہیں آئی میں نوکر بن کے آئی خاندانی ادادار ہو بڑے اسرار تو بعد میری سینا دی میں زمین تے بس قالین تے بہ گئی جویں ہن دیگر دا ٹائم ہے شام تک بیٹھی رہی سورج لہن دے قریب آیا جناب فضا نے آپ کو سلام کی میری سین نے نقاب کشائی کی تھی پاک فضا تے نظراں جما کے علی دی وڈی نو پہ یادی بی بی عالم خواب جس مستور نے میرے ہتھ تے مہندی لائی آئی میں نے اپنی روح بنایا سی وہ نال جڑی مہندی چاہ کے کھڑی جانے کیا تو اتنی جس بیبی نے میرے ہاتھ تے مہندی لائی میں نے اپنی روح بنایا جی نال مہندی چاہ کے کھڑی آئی کیا تو ضعیفت نہیں میری سینا دی بوا میں ہاں علی دی وڈی نو فرمائی میں پوچھ سکتی ہاں کہ جس بادشاہ نال میری شادی ہوئی ہے انہیں کوئی بھیڑا ہے میری سینا بھی اس دیا وہ بھیڑا جڑی کسی اللہ پاک نے کسی نبی نو نہیں دیتی آج یہ میرا ایک شکوا ہے بے شک امیر دیا دھیان بلا دی جنگ نال نہیں آئیاں
Allah فرمانگن اے باہرینا اے چٹا نہیں ہوئے اپنی حویلی چ نہیں آندی انہاں دا ہک واق سر دا ننگا ہوئے اٹھ اٹھ پار سج نہیں چلدا جنا جھوڑیاں چ پتر نہیں وہ دعا منگو علی دی وڈی نو فرمائندی ہے ضعیفہ انہاں دے خاندان نو تو بہتر جاندی ماحول بہتر تو سمجھدی چلو میرا کوئی شکوا نہیں اے جو باہر آندیا ہی نہیں برات دی جنگ نال نہیں آیا کدی آدی ہے فضا دی جے دین محمد تے اوکھی بنے میری ماوا بہنا دیا میری مرشدادیاں اللہ تم شرم و حیا دے وے تھوڑے نصیب چنگے ہوں براہماں دی خوشیاں پتراں دی خوشیاں جی یتیم دیا میں دو چار گلاں کرنیاں اوکھی دعا منگیا بحکم شریعت دعا منگیا ہے قبول نہ ہوئے میں رسول دی کول پھنے جدا دین محمد تے اوکھی بنے بات گھر نہیں باندیاں کوئی چون سالہ بھی بطول ہوئے ہو بھی کھول پاندی اچھا بی بی میں ملن نہیں جائیا میں انہاں دی وڈی بھر جائیا سا حق بندا نے میں ملنا جناب فضا نے ترے مرتبہ آسمان دے اٹھے علی دی وڈی نو فرمائندی میں آدیاں میں ملن نہیں آئیاں تو آسمان دو بیتی ہو یہ جواب تو نہیں یار پڑھ لکھے لوگو میں آدیاں میں ملن نہیں آئیاں میں آدی پر جائیا میں سوال کر دیا تو آسمان دو بیتی فضا دی آسمان لجپال دی اندیاں پر اجا نہیں کیوں فضا دی اجا چٹا دی اچھا نہیں ہوئے تو اپنی حویلی چلی جاتی بس کبلا مغرب آئیں دیا مادہ ملیاں عشاء دیا نمازاں پڑھ کے تتہیب دی حویلی چوں ایک مزدور دا قدم باہر آیا ہے جیلی قدم ہک چین دیئے تبوں بہوں ڈھٹ رکو ہیں عرب دی راکھیں سن دے ہو ایک ایک قدم چین دی بہوں بہوں ڈھٹ رکو ہیں دی علی دی وڈی نو آدی ہے ضعیفہ اے کون مستور ہے جیڑی ٹر دی ہے تے ٹرن دا ڈال اس آلا خدا دی ہے تیرے حسن دی وڈی بھین ہے اے تیرے سردار دے حصے دی بھین ہے علی جنو آدی میں اپنے لفظ واپس لگی ہاں میں نے نانے گھر دا ماحول دا نہیں پتا اے جو ٹر نہیں سکتی بی بی نو اتھے روک لے میں آپ ٹر کے بن کے وہاں سلامی کر دیا اللہ تو بی بی جو ٹرن دا نہیں آدھا میں خود بھائیاں وہ دے قدمہ
ਤਿਆਗ ਰੱਖਦੀਆਂ ਮੈਂ ਬੜਾ ਸਲਾਮ ਰਹਿੰਦੀ ਹਾਂ ਜਦੋਂ ਬੀਬੀ ਦੇ ਮੂੰਹ ਚ ਨਿਕਲੇ ਨਾ ਮੈਂ ਨਹੀਂ ਹਾਂ ਮੇਰੀ ਸਹਿਣਾ ਦੀ ਨਹੀਂ ਬਚ ਗਈ ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੋ ਦੇਰ ਨਾਲ ਪਜਾਨੀ ਆ ਮੈਂ ਕੋਈ ਮਾਫ ਮੈਂ ਆ ਵੀ ਪੰਜਾ ਸ਼ਾਹਜ਼ਾਦੀ ਖਰੀ ਭਾਈ ਮੇਰੀ ਸਹਿਣ ਨੇ ਮਹਿੰਦੀ ਵਾਲੇ ਹੱਥ ਬੀਬੀ ਦੇ ਕਦਮਾਂ ਚ ਰੱਖਣ ਲੱਗੀ ਮੇਰੀ ਸਹਿਣ ਨੇ ਹੱਥ ਝਿਲੇ ਇਹਦੇ ਹੱਥ ਬਰਜਾਈ ਦੇ ਚਾਹ ਕੇ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਸਿੱਧਾ ਇਹ ਕਿਸਮੀਆਂ ਚੁਣੀਆਂ ਸਨ ਜਾਹਲ ਬੰਦਿਆਂ ਚ ਨਹੀਂ ਪੜਦਾ ਆਲਮਾ ਲਹਿਰ ਮੌਲਮਾ ਨੇ ਬਰਜਾਈ ਦੀਆਂ ਕਿਸਮੀਆਂ ਚੁਣੀਆਂ ਨੇ ਮੇਰੀ ਸਹਿਣਾ ਦੀ ਮੈਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਮੂੰਹ ਦਿਖਾਵੀ ਤੈਨ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦਰਿਆ ਤੇਰੇ ਨਾ ਕਰਾਂ ਲਓ ਤੁਸੀਂ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦਰਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾ ਕਰਾਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦਰਿਆਵਾਂ ਦੀ ਮਲਕ ਦੀ ਨੋ ਆਲੀਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੰਨਾ ਚ ਮੂੰਹ ਲਿਖਾ ਵੀ ਦੇਵਾਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਦੀ ਸ਼ਰੀਕ ਹੈ ਹਜ਼ਾਰ ਕਿਆ ਅਦਬ ਜ਼ਾਕਰੀ ਮੈਂ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਦੀ ਸ਼ਰੀਕ ਹੈ ਹਜ਼ਾਰ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਦੇ ਮਾਲਕ ਹਨ ਬੀਬੀ ਮੈਂ ਜੰਨਤ ਦੀ ਲੋੜ ਵੀ ਨਹੀਂ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੀ ਵਰਤ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਮੰਗ ਜੋ ਮੰਗੇ ਮੈਂ ਦੇਵਾਂ ਕੋਈ ਦੁਨੀਆਂ ਦਾ ਬਾਦ ਨਸੀਬ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ ਸੀ ਇਬਾਦਤ ਤੋਂ ਧੀਆਂ ਬਹਿਣਾਂ ਮਾਵਾਂ ਬੱਚਿਆਂ ਬੱਚੇ ਬਜ਼ੁਰਗੋ ਬੀਬੀ ਆਦੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਮੰਗ ਉਹ ਮਹਿੰਦੀ ਵਾਲੇ ਹੱਥ ਸਹਿਣ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਲਾਏ ਕਦਮ ਨਾ ਪਿਆ ਦੀ ਮੈਂ ਮੂੰਹ ਦਿਖਾ ਵੀ ਇਹ ਪੈ ਮੰਗਦੀ ਹਾਂ ਮੈਨੇ ਨਾ ਕਦਮਾਂ ਤੋਂ ਦੂਰ ਨਾ ਰੱਖੀ ਬਰਜਾਈ ਦੇ ਮੱਥੇ ਚੁੱਕਿਆ ਦੀ ਸੋਚ ਕੇ ਮੰਗ ਨਾ ਕਦਮਾਂ ਚੋ ਰਹਿ ਸਕਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਨੌ ਨੌ ਮੀਲ ਬਾਜ਼ਾਰ ਤੋਂ ਇਤਨੀ ਸ਼ਰਮ ਆ ਗਈ ਹੈ ਮਸਤੂਰੇ ਅਮੀਰ ਕਾਇਨਾਤ ਦੀ ਵੱਡੀ ਨੋ ਇਤਨੀ ਸ਼ਰਮ ਆ ਗਈ ਮਸਤੂਰੇ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਦੋ ਮਰਤਬਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਸ਼ਰੀਫ ਇਮਾਮ ਨਾਲ ਬੋਲੀ
ਮੈਂ ਜਾਹਿਰ ਬੰਨਤ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਇਹ ਜੋੜਾ ਵੀ ਜਾਂਦੀ ਸਾਹਮਣੇ ਅਗਰ ਸਮਝਾਦੀ ਕਰੋੜਾ ਸਲਾਮ ਦੋ ਮਰਤਬਾ ਬੋਲੀਏ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਨੂੰ ਪੁੱਛੋ ਕਦਾ ਜਿਹਦਾ ਲੋਕ ਬਣ ਕੇ ਆਈ ਬੋਲੀ ਨਹੀਂ ਕਾ ਸਮਝ ਮੈਂ ਬੋਲੀ ਨਹੀਂ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਉਹਨਾਂ ਬੋਲੀ ਜਦਾ ਹਸਨ ਦੇ ਮੈਯਤ ਤੇ ਤੀਰ ਲੱਗੀ چادر کی تیر چھک کے ایک ہاتھ امام کے قدمت لایا امام حسین کے قدمت ہاتھ لا کے زندگی چ پہلی بار بولی ان کے سر جو کا کیا دی اکبر دا بابا کیا میں پوچھ سکتی ہاں میرے شوہر کا جرم کیڑا سبحان اللہ ماشاء اللہ میرے شوہر کا جرم کیڑا ہے جواب سنا بھائی کیا کہنے حسین تیری عظمت پھر میں نے بھر جائی اما معیار ویکھو بھائی بھر جائی اما تیرے شوہر کا ایو جرم ہے جو اے بتول دا پتر لوگوں نے حسن نال دشمنی میں ساری ماں نال دشمنی ਸਾਡੇ ਪਿਓ ਵਾਲੀ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣ ਦੂਜੀ ਮਰਤਬਾ ਕਦਾ ਬੋਲੀ ਇਹ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਬੋਲੀ ਦੂਜੀ ਮਰਤਬਾ ਕਦਾ ਬੋਲੀ ਦਸਵੀਂ ਦਾ ਦਿਨ ਦਾਵੀਂ ਦੀ ਰਾਤ ਹਰ ਮਾਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਰਹੀ ਇਹ ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੂੰ ਝੋਲੀ ਪਾ ਕੇ ਵਿਗਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਚ ਉਂਗਲੀਆਂ ਨਾਲ ਕੰਢੀ ਫੜੀ ਦੀ ਤੇ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਪਿਆ ਦੀ ਕਾਸਮ ਅੰਮਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਅਕਬਰ ਦੀ ਅੰਮਾ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀ ਨਹੀਂ ਅੰਮਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਪਿਆ ਦੀ ਹੈ ਜੋ ਆਉਣ ਤੇ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਖੇਮੇ ਚ ਕਰਬਲਾ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੈ ਬੇਟਾ ਆਉਣ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀਏ ਨਹੀਂ ਮਾਂ ਆਉਣ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਪਿਆ ਦੀ ਆਈ ਜੋ ਅਕਬਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੁਹਾਡੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਖੇਮੇ ਚ ਇਹ ਗੱਲਾਂ ਸੁਣਦੇ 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 ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਛੋੜੀ ਅਦਮਾ ਮੈਂ ਮਹਿਸੂਸ ਮੈਂ ਕਰਦਾ ਕੁਝ ਫਰਮਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਮੇਰੀ ਸਹਿਣਾ ਦੀ ਅੱਜ ਤੇਰਾ ਪਿਓ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਸਮਝਾਉਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਚਾਹਨੀ ਹਾਂ ਔਨ ਮੁਹੰਮਦ ਤੇ ਅਕਬਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਖੇਮੇ ਚਾਹ ਚੰਦ ਕਦਮ ਪਿੱਛੇ ਅਟਕਾ ਦੇ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਵਾਅਦਾ ਪਿਆ ਕਰਦਾ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਅਗਰ ਮੇਰਾ ਚਾਚਾ ਮੈਂ ਮੁਕੰਮਲ ਤਲਾਸ਼ ਕਰ ਲਵੇ ਮੈਂ ਖੀਰ ਦਾ ਹੱਕ ਨਾ ਬਖਸ਼ਾ ਇਸ ਜੁਮਲੇ ਦਾ ਸਬਾਬ ਨਾ ਮਰੂਨ ਹੋਵੇ ਉਹਨੇ ਜੁਮਲਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾਇਆ ਜੁਦਾਮੀ ਦੀ ਰਾਤ ਮਹਿੰਦੀ ਛਾ ਕੇ ਜਨਾਬੇ ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਨੂੰ ਹਰ ਖੇਮੇ ਚ ਗਈ ਪਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪਾਣੀ ਪੀਣ ਵਾਸਤੇ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਥੋੜਾ ਥੋੜਾ ਰੋਵੋ ਮੈਂ ਪੁੱਤਰ ਦੇ
سکن کرنا چڑھیا ہے فرات کا مغربی کنارہ ہے مظلوم دی کرسی لگی ہوئی چوگرد ہاشمی جوان ایک سبز رنگ کا خیمہ جس نو تطہیر کا کعبہ سمجھ دے اس خیمے دے چوگرد محمد تے علی دا مکمل شباب طواف کر رہے ہیں پتر نو آکھیا قاسم جی من چاچے کو اجازت لے قاسم پھریا ہے سجے عباس کھبے اکبر اکبر آ جائے بابا جنگ کی ابتدا میرے نام پکڑ امام فرمانے تو میری اکھی کا نور ہے تو لہوے سے میری اکھی کا نور مکوا سے غازی آدھے پتر بچا لا میں نے بھیج امام فرمانے تو میری کمر کا زور ہے تو لہوے سے میری کمر کا زور ترٹ ویسی اکبر آدھے پھرا بچا میں نے بھیج شبیر آدھے اکھی کا نور ہے تیرے منجے نال میری اکھی کا نور گھٹ ویسی عباس آدھے پتر بچا میں نے بھیج فرمانے تو میری کمر کا زور ہے کدی گلا پہ ہونیاں جب 13 سال کے بچے کے کم دے ہاتھ شبیر کے قدم تے لگے زمین تے بیٹھ گیا دے اکبر ونجے تھنے اکھاں دا نور گھٹ دا چاچا پاس ونجے تھنے کمر دا زور ٹٹ دا تو ان بچا لا نہ یتیم جو حاضر ہے اکبر ونجے میرا ایک نقصان بس بھائی تمہیں موقعے روایت پڑھنے لگا اکبر ونجے میرا ایک نقصان غازی ونجے میرا ایک نقصان تو منجے میرے دو نقصان ہیں پہلا نقصان ایک تو میرے برا کی قبر کا چراغ بجھ گیا سی پوری میری دھی ہو جل گئی بیٹا میں اجازت نہ دے سکی ماں میں سلت بیٹھی دعا پہ منگی اللہ میرا میری تھوڑی جی قربانی اپنی راہ قبول فرمائے یا قاسم روندا ہے ماں کے مصلی کو لائے سلام کی سلام کا جواب دے کے بی بی نے رخ مو قاسم اللہ مارا بی بی رخ مو قاسم اللہ مارا بی بی رخ مو قاسم اللہ مارا بی بی رخ مو نور کے ماتم کر کے دے اللہ اللہ یتیم بھی کوئی نہیں میری سینہ کی قاسم پوری زندگی وطن محسوس نہیں امن دیتا تیرے پیو دا حق میں ادا کیتے ماں والا حق میں ادا کیتے ان کیوں آکھے جو یتیم کوئی نہ ہوئے قاسم دے ماں میں تیرے کو لانا تو ملدی نہیں چاچے دا مہنا اجازت نہیں دیندا میں کیوں مننا میں چاہیں اٹھی تطہیر کا برکہ پایا جو میں حاجی قربانی لائے کے چھوڑ دینا قاسم ہے پیچھے پیچھے علی دی وڈی نو ہے اجا قاسم خیمے دے باہر آئی میری سائن دا ایک قدم خیمے دے باہر ایک اندر یا کربلا دی زمین کمبی اکبر نے پیو دا موڈا لایا او میرا غریب بابا او میرا مسافر بابا او میرا تسا بابا او میرا غریب بابا بابا آپ قیامت پہ جب دی اور ایک انا میری چاچی خیمے تو بہر آ گئی شبیر چھوڑ پہن پھر میں نے بھیا یہ ماں میں بلایا ہونے آر میں سے بچا ہونے آر میری سینہ دی حسین حسین غرض آدھے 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 تیرے ریت کے آئے ہو قضا نے حسین میری سینہ نے قاسم کی بہنہ لوگ تعویز کھنے
ਇਹ ਤਾਵੀਲ ਨਾ ਹੈ ਵਸੀਅਤ ਨਾਮਾ ਹੈ ਇਮਾਮ ਦੇ ਹੱਥ ਹੁਸੈਨ ਨੇ ਪੜ੍ਹਿਆ ਕਿਆ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਜੀ ਭਾਈ ਹੁਸੈਨ ਦੌਰਾਨ ਸਫ਼ਰ ਅਗਰ ਮੇਰੀ ਬੇਵਾ ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਮੰਗਣ ਆ ਗਏ ਤਨ ਮੇਰੇ ਜ਼ਖਮੀ ਬਦਲ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਤਨ ਮੇਰੇ ਰੰਗੀਨ ਕਫਨ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਮੇਰੀ ਬੇਵਾ ਨੂੰ ਖਾਲੀ ਲਵਾਉਣੀ ਮੈਂ ਹਸਨ ਵਾਅਦਾ ਪਿਆ ਕਰਦਾ ਕਰਬਲਾ ਦੇ ਜੰਗਲ ਚ ਬੰਦੇ ਅਕਸਰ ਹਸਨ ਪਿਆ ਲੜਦਾ ਮੇਰੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਕਰੀ ਤਾਵੀਜ਼ ਪੜਿਆ ਜੰਨਤ ਬਕੀ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕੀਤਾ ਦੋਵੇਂ ਮਾਈ ਸਿਰ ਤਰਫ ਪਿਆਦਾ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਸਕੀਫੇ ਦੀ ਸਿਆਸਤ ਹੋਇਆ ਵੀ ਗਰੀਬ ਬਿਰਾ ਦਾ ਅਹਿਸਾਸ ਕੀਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਮਹਿਸੂਸ ਪਿਆਉਂਦਾ ਜੋ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਕਿਸੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੈ ਜਨਾਬ ਅਬਾਸ ਨੇ ਤਰਬੀਅਤ ਦਿੱਤੀ ਜੋ ਕਿਹੜੇ ਰੰਗ ਵਿੱਚ ਹਮਲਾ ਕਰਨਾ ਕਾਸਮ ਦਾ ਫੁੱਲਾ ਦੇ ਟੁਰਿਆ ਨਾ ਜਿਹੜੇ ਰੀਤ ਕਾ ਉਹ ਕਲਾਮ ਹੋ ਸਕਦਾ ਆਜ਼ਾਦਾਰਾਂ ਕਰਬਲਾ ਦੀ ਤਾਰੀਖ ਵਿੱਚ ਜਿਤਨੇ ਮੁਜਾਹਿਦ ਲੜਦੇ ਰਹਿਣ ਛੰਡਦੇ ਰਹਿਣ ਕੋਈ ਆਦਾ ਹੀ ਬਾਬਾ ਪੁੱਤਰ ਲਹਿ ਪਿਆਈ ਕੋਈ ਆਦਾ ਹੀ ਸਰਦਾਰ ਨੌਕਰ ਲਹਿ ਪਿਆਈ ਕੋਈ ਆਦਾ ਹੀ ਮਾਮਾ ਖੜਾ ਲੈ ਉਹ ਲਾਇਓ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਰੱਖ ਕਰਬਲਾ ਦੀ ਤਾਰੀਖ ਚ ਪਹਿਲਾ ਮੁਜਾਹਿਦ ਜਣਦਾ ਹੀ ਪਿਆ ਤੇ ਖੇਮੇ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਸੋਨੀਆ ਹੈ ਜੋ ਮੇਰੀ ਮਾਤ ਨਹੀਂ ਆਉਂਦੀ
ਕੌਣ ਹੈ? ਇਹ ਹੁਨਰ ਨਹੀਂ, ਇਹ ਖੈਰਾਤ। ਇਹ ਕਲਮ ਟੁੱਟ ਦੇਣ ਆਦਿਲ ਕਾਸਮ ਕਿੱਥ ਸਜਵਾ ਵਾਲਾ ਨੀ ਚਾਚਾ ਮੈਂ ਮਰਕਾ ਇਸ਼ਾਵਾ ਦੀ ਹੁਸੈਨ ਕਣ ਕਰਵਾਈ